السلام علیکم دوستو، کیا حال ہے تساں ساریاں نا؟ امید کرنا تس سارے ٹھیک ہوسو گے، تساں نی دعاواں نال میں وی ٹھیک ہاں۔ تے اللہ نا لکھ لکھ شکر ہے، تس دعاواں وچ یاد رکھیو اساں وی۔ تے کل نا ولاگ تساں چنگا لگا ہوسی تے امید کرنے ہاں میں۔ تے اج نے ولاگ نی سٹارٹ کرنے آں۔ 9 بجے نا ٹائم ہے، تے دھپ شپ لگی گئی نی ہے، کتنا پیارا موسم ہے۔ تے کچھ اساں نے خاص مہمان آنے اتھا، ککڑیاں ٹکڑیاں اچھنے لگے نے۔ نا تساں کل نا ولاگ چنگا لگا ہوسی تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو تس؟ کدھر آئے ہو؟ کیا ٹھیک ہے، کدھر ہے؟ دیکھو حالا، کتھے لگی ہے؟ کتھے لگی ہے؟ لیٹا نا لگی۔ اور سناؤ، کدھر سو کر لینے؟ گھر کی کرنی سو؟ ہاں، اور سناؤ نا۔ تے اے آنا سانی کوئی نکی جی ککڑی ہے۔ اسی کل بلیڈاں نال کوئی ہتھ شتھ کپن ہوئی گیا۔ تے کل تساں کل نے ولاگ وچ اسی تکیا ہوسی۔ اے بڑی پیاری نکی ہے۔ تے ملنے آں تساں اگے۔ جیڑا اج نا ویو ہوسی تساں دساں گے۔ وعلیکم السلام، چنگی ہے، کیا حال ہے؟ بس ٹھیک ہے۔ کدھر سو؟ اے اپنے بجری کڈنے گئے سی۔ ہاں، کڈی بجری کھیتی؟ ہاں، کڈی ہے۔ بھیا بڑے محنتی ہوئی گئے نے آج کل۔ اور سناؤ؟ کیسا کم لے آنی ہے؟ اے پچھے ہل بنانے۔ ہل بنانے ہو؟ اچھا، اور تساں نے حصے نا یا بھیا نے حصے نے؟ سارے حصے۔ نہ کرو جی۔ تے بجری کدوں کڈی آنے ہو؟ او دن آپ نے۔ ہاں، کتنے پیسے دینے ہیں؟ اجو کوئی بن۔ بس ٹھیک ہے۔ تے اساں نے جڑے وی دیکھنے والے نا، تے اے بہت ہی محنتی بچہ آ۔ اے اپنے اساں نے شبیر انکل نا۔ تے اس ٹائم نا اے بڑا محنت اپنے گھر ایسے بجری شجری کڈی اس دھری سی، تے ٹرالیاں نال سٹائی اس۔ تساں پتہ آ کہ اساں نا پہاڑی جڑا، پہاڑی زبان تے پہاڑی لوگ جڑے نا، او زیادہ تر اپنے کماں چ محنت کرنے نا بہت شوق رکھنے، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ امید کرساں تساں اج نا ولاگ بھی بہت اچھا لگسی گا۔ کچھ بھی ہے نا کہ محنت جڑی ہے نا، بھاویں تس جتنا بھی کچھ بھی کرسو نا، لیکن محنت تساں نی ضائع نہیں جان لگی کدھر بھی۔ تے امید کرنے ہاں اج جدھر جدھر بھی جاساں گے، اج نے ولاگ وچ بھی تساں دساں گے۔ تے اللہ نا بہت بہت شکر ہے۔ 11ویں نا کوئی پروگرام رکھیا سا اساں، تے اس ٹائم نا 11ویں دعا شعا ہوئی ہے۔ نکے شکے اچھنے لگے نے 11ویں چ۔ تے ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ بزرگ آئے نے، بزرگاں کولوں پچھساں گے کیا آخنا چاہنے ہو اج نا تساں اج نے ولاگ وچ؟ اج تساں نے کچھ اے نیاز نا جڑا پروگرام کیتا 11ویں شریف نا۔ جی۔ تے اللہ تعالیٰ قبول کرے۔ تے حفاظت ہی رہے ہر ایک نی۔ تے اللہ تعالیٰ اپنے حفظ و امان وچ رکھے تے اور کیا ہے بس۔ جی۔ ٹھیک ہے، بس یہ ہے جی، قبول۔ اس ٹائم نا دعا شعا ہوئی گئی سی تے اس ٹائم اچھنے لگے نے بندے دا 11ویں شیارویں دیساں گے اس بائی دا۔ تکی سکنے ہو۔ اس ٹائم نا اے اساں نے بھائی ہور آئے سن۔ ماشاءاللہ۔ بھیا، نکے اچھنے لگے نے، نیاز بھائی دینے آسی نہیں۔ کوئی دے۔ بھیا، بڑی سمائل کرنے ہو۔ کیا مسئلہ ہے؟ یا خیر ہے نا؟ بھیا، آہستہ آہستہ، میں ٹہی جاؤ۔ چلو۔ اچھا، نہیں کیا، اچھا، یاد نہیں کھاؤ۔ کال کرے نا۔ دعا شعا کریو نکیو، 11ویں شیارویں کھاؤ۔ تھوڑا جلدی اچھو بھیا، جلدی اچھو، اے شاباش۔ یہ کچھ اس طرح نا ویو ہے۔ اس ٹائم اپنے چھتا اپر کھلتے نے، مکان نے چھت اپر تے۔ یہ ہن کوئی اس ٹائم نے کچھ نظارہ دا۔ اج نے ولاگ کی کرنے اس اتھے ہی اینڈ، کیاں کہ دیہاڑی اس بہت بزی ساں، 11ویں شیارویں کھوانے نے کم لگے نے ساں۔ تے اج نے ولاگ کرنے آں اینڈ اتھے، کوئی 11ویں شیارویں دیاں۔ اگلے اگر تساں ولاگ نا چنگا لگا ہوئے، لائک، کمنٹ، شیئر اور سبسکرائب کرنا نہ بھولیو۔ ملنے آں تساں اگلے۔